BBC ትግርኛ ዜናን ዋናዊ ሓበሬታን ሒዙ ሕጂ ይጅምር ኣሎ። ዝኸበርኩም ሰማዕትና ንፈነውና ኸትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። በለይ ዝኽበርኩም ተኸታተልቲ ፈኖሬ ዲቢሲ ንሎም ረቡዕ ዘዳለናያ መደባት ንጅምር ኣለና። ኣብ ዓለም ምስ ኮሮና ቫይረስ ብዝተሓሓዝ ዘለዉ ምዕባለታት ክንሕብረኩም ኢና። ሰልፊ ብልፅግና ኮሮና ቫይረስ ስጋት ዓለም ኣብ ዝኾነሉ እዋን ንዘካየዶም ኣኼባታት ይቕሬ ተሓቲቱ። እቲ ኣኼባታት ብዛዕባ እቲ ለውጥን ዘጓንፍዎ ዘለዉ መሓለኻታትን ዝምልከት እዩ። ካብ ኮሌጅ ቴክኒክን ሞያን ሁለታ ተደዊሉ ኣብቲ ኮሌጅ ዓብዪ ኣኼባ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩኒ። ምስ ኮሮና ቫይረስ ተተሓሒዙ ዝንዛሕ ስኑዕ ዜናታት ከመይ ክነላልዮ ንኽእል? እዚኦምን ካልኡን ምስ ሓፀርቲ ዜናታት ዝዕለት ክህልውናዮም ክትከታተሉና ብኽብሪ ንዕድመኩም። ፓርቲ ብልፅግና ብምክንያት ኮሮና ቫይረስ ማሕበራዊ ምፍንታት ክህልውን ኣኼባታት ከየካየድን ኣብ ዝተወሰነሉ እዋን ንዘካየዶም ኣኼባታት ስልጠናታትን ይቕሬ ተሓቲቱ። እቲ ሰልፊ ይቕሬታ ተሓተተ እኳ ኣብ ክልል ኦሮምያ ግን ሕጂ እውን ዝግበሩ ኣኼባታትን መሪሕነትን ኣባላትን ብልፅግና ከም ዘሎ ቢቢሲ ሓበሬታ ረኪቡ ኣሎ። ተክሊ ማርያም ብኺት ክቕርቦ እዩ። ኮሮና ቫይረስ ስጋት ዓለም ኮይኑሉ ኣብ ዘሎ እዋን ሰባት ካብ ምትንኻፍ ተቆጢቦም ማሕበራዊ ምፍንታት ክለምድ ማዕዳ ይውሃብ እዩ ዘሎ። በዚ ምክንያት ከዓ ኢትዮጵያ ዝኾነ ዓይነት ህዝባዊ ኣኼባታት ከይካየድን ቁፅሮም ብዙሕ ዝበሉ ሰባት ኣብ ሓደ ቦታ ከይራኸቡን መምርሒ ካብ ዝሃበት ሃገራት እያ። ነዚ ውሳነ ዘሕለፉ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ እዮም። እንተኾነ ንሶም ዝመርሕዎ ሰልፊ ብልፅግና ኣብ ዝተፈላለየ ከባቢታት እቲ ሃገር ኣኼባታትን ስልጠናታትን ብምሃብ ይንቀፍ። ነዚ ዝኣመነ ወሃቢ ቓል ፓርቲ ብልፅግና ኣቶ ኣወሉ ኣብዲ ድማ ብስም እቲ ሰልፊ ይቕሬታ ሓቲትሎ። እቲ ኣኼባታት ብዛዕባ እቲ ለውጥን ዘጓንፍዎ ዘለዉ መሓለኻታትን ዝምልከት እዩ። ብሰለስተ ዙር ካብ ታሕቲ ክሳብ ላዕሊ ንዘለዉ መሪሕነት ስልጠና ይውሃብ ነይሩ። ቀዳማይን ካልኣይን ዙር ተወዲኡ ሳልሳይ ምስ ተጀመረ ጉዳይ ኮሮና ቫይረስ ኣጋጢሙ። በዚ ምክንያት ከዓ ዛዕባ እቲ ኣኼባ ተቐይሩ ኣብ ምክልኻል እቲ ቫይረስ ግደ መሪሕነት እንታይ ክኸውን ኣለዎ ብዝብል ተተኪኡ። እዚ ክኸውን ዝኸኣለ ብመሰረት ካብ ሚኒስተር ጥዕናን ኮሚቴ ሚኒስትራትን ዝተዋህበ መምርሒ እዩ። እዚ ድማ ውሑዳት ሰባት ርሕቀቶም ሓልዮም ከካይድዎ ኢና መምርሒ ሂብና። ኣብ ኣፈፃፅሙኡ ግን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዓበይቲ ኣኼባታት ምክያድን ርሕቀት ዘይምሕላውን ተረኣዮም። ሽዑ ቁልጡፍ ስጉምቲ ወሲድና ኢና። በዚ ምክንያት ንዝተፈጥረ ስግኣትን ፍርሕን ግን ብስም ፓርቲ ቅሬታ ኣሓትት። ወሃቢ ቓል ፓርቲ ብልፅግና ኣቶ ኣወሉ ነዚ እንተበለ እኳ ኣብ ክልል ኦሮምያ ከተማ ሆሌታ ግን ሕጂ እውን እቲ ጸገም ከም ዝቐጸለ ተሓቢሩና። ኣብታ ከተማ ኣተሓባሪ ኮሚቴ ምክልኻልን ቁፅፅርን ኮቪድ-19 ኣቶ በላይን ክሳብ 600 ኣባላትን መሪሕነትን ብልፅግና ዝተረኽብሉ ኣኼባ ከም ዝተኻየደ ንቢቢሲ ተዛሪቡ። ካብ ኮሌጅ ቴክኒክን ሞያን ሁለታ ተደዊሉ ኣብቲ ኮሌጅ ዓብዪ ኣኼባ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩኒ። ነዚ ምስ ሰማዕኹ ናብ ሓላፊ ህዝባዊ ርክባት ከተማ ሁለታ ስልኪ ብምድዋል ኣኼባ ምካየድ ኣይትኸልክለን ድዩ? እቲ ዝካየድ ዘሎ ፀገም ኣይህልዎ ዶ ክብል ሓቲተ እዮ። ኣኼባ ክካየድ ከም ዘይብሉ ሓበሬታ ከም ዝተዋሃበና እውን ገሊፀሉ። ንሱ ግን ካብ ላዕሊ ዝተዋሃበና መምርሒ እዩ ኢሉኒ። ኣብዚ ኮሌጅ ጥራይ ኣስታት 600 ሰባት ኣኼባ ከም ዘካይዱ መረዳእት ኣለና። ኣቶ በላይ ንሕና ሰብ ክእከብ ከም ዘይብሉን መንግስታዊ ኣገልግሎታት ንምርካብ ክኸይድ ከሎ ክረሃሃቕን ኣብ ንምህረሉ ዘለና እዋን ከምዚ ዝበሉ ኣኼባታት ምክያዶም ብጣዕሚ ዘተሓሳስብ ክብል ስክፍቱ ገሊጹ። ክሳብ ዘሳሕ እዚ ብደረጃ ዓለም ብዝሒ ብኮሮና ቫይረስ ዝተተሓዙ ሰባት ልዕሊ 440,000 በፂሑ ኣሎ። ካብዚኦም 19,784 ክመቱን ከለዉ ልዕሊ 111,000 ከዓ ካብዚ ሕማም እዚ ሙሉእ ብምሉእ ሓውዮም ናብ ህዝቦም ተሓዊሶም ኣለዉ። ምስ ኮሮና ቫይረስ ተተሓሒዞም ዓለምና ከተእንግዶ ካብ ዝውዓለት ንገሊኡ ኣኽሊሉ ፀጋይ ክቕርበልና እዩ። ጽቡቕ ሃብቶም፣ እቲ ኣብዚ ሕዚ እዋን ነዚ ሕማም ዝተቆፃፀረቶ ትመስል ቻይና 81,661 በዚ ሕማም ዝተተሓዘ ኣለዋ። ጣልያን ድማ 69,176 ይርከብዋ። ክሳብ ናብ እስትድዮ ዝኣተናሉ ሰዓት ማለት እዩ። ብዝሒ ሞት ድማ ዝያዳ ታስያ ዘላ ጣልያን ምዃና ዝፍለጥ እዩ። ልዕሊ 6,800 ሰባት በዚ ሕማም እዚ ሞይቶም ኣለዉ። ናብ ስፔን ክንመፅእ ከለና ብቁፅሪ ዝሞቱ ግዳያት ኮሮና ቫይረስ ንቻይና በሊፃታ እያ ዘላ።
أبت هاجر سلستشحن أربعة ميتين سلاسان أربعة سبات مويتهم اللهم بزحت هاجر أتاب سعزي أخلي له هزبن كاب جزا كيوت مواج كم كلا خلي نزحمام جيرانين ده حسب أمه كساب كندي إذا أكل هزب عالميو كاب جزء كيوت أتنجير دولار توم حدا ربعي كاب هزب عالم ودم حدا ربع كاب هزب عالم كاب جزء كيوت تعزيز له أبهند ترح ترينا نتي حدا نتبي سلست بليون هزبة نتحمام نمكوسار كاب جزء كيوت أوجالا بخلي شنخ President Donald Trump America one fasika with Makadm Fasika, Nazilla Veda Katukos at Rotas Fan Gabrielulo, who dipped an Alamboganu, America, Makal Zi Alamo Lebedak Traun Kam Trillet and Kirozello. أخليلو زيزر جحنايزي فيروس أو هجرات أفريقيا متسئل نامس نرو إخي خميز مثل بحافشا كلتش حن حموش تميتن إسان أربعة بزحمام ستقعو كم زلو كقلز كلو حد ميتن سوان انتشاعة كاب زحمام حاويم موت كاس سان شمون تن أبزها قور تمزجيو لو كاب هجرات أفريقيا دو أفريقيا أزبز حق دات زحمام زلو أبتها قر شوعة تميتن تشاعة بزحمام تتحيزم كم زلو تقليس لو عصر تغلت دماء حاويم جبسن الجيران بقدم تغتل إسران حدن كمون عصر تتشاعة بزحمام مويتو من اللو كاب هجرات أفريقيا تاز بزحمام زموتو زيغات الزلوة قبسي أخوين هزلا ناب إرتران إتوبيا مسنمت سخي زغنتاتنا فيروس كمي مثل الله أب إرترا بزيكاتي بإسران حدن مقابيت حد السبب تحمام كمسة تحازة بستوها بمقلتي نتحمام نمكوز ساري حقوزي أم زولتهم لعلي عصرت سوات كي كورات كي كايد زولو سانتات حليفة بدحر يوزتوها بحبري تايلن بوغن نتا عصرت خلت سوات بزحمام كمسة تحازوا ستقصة هجر إتوبيا أدما كدام من السر أبي حمد لومي أبي مزيد فاينانشال تايمز بزحفو كوفيد 19 أو أفريقيا كن قطعت رون تزيكيلنا نمل عالم سجات خوني زبل حاسة وقمتلو كله منجس إثيوبيا أبي تنسات فيدرال زركبو أربعة شح سرات كفتح وسينلو لعلو عك أبي تحجي إثيوبيا وزرو أدانج أبي بي توم سرات بمحرات كامز فتحو أبي ذهب توم مجلس تزاري بالا يمسكنا كأخليلو كبرت سمعتنا هجرت عليان لوم تري شو دشيم تين سمانين سلستم بتقل لها شو عتشحن حام مشتم تين سلستم بكورونا فيروس ميتهم ملو كمون ناب إرترا قلت عسران سلستم مجابيت بدبي فلايت زاتو سلست إرترايان كورونا فيروس كم ترهوبا من جوبك نكني جبر لهم كم زلون حجي أبزوز الحبريت عتقلتو نزس عبو إرترا كلنا بتهجر زاتو برراتات كابلوم يفرق ليتي دوا بلا تلا ناب أهجران على ما نزينا تسجرنا لنا أكلوا تجاي. جبسي أب حنتي كبدسي تدها لك زخون الدسيت نورا مع عسكر حيل بحرين مهنات تكرر باللان زبل سب سب مصر زي بقولي كتب إيرتران سجى. مينستر زينا إيرترالومي أبزوج أو غازيت أو مجلسي تبحد عرب ويكلي استوال. أب لندن زمدا برو مع كن زينا زوج سب سب زدرجا جمز سلشون يحصوت حبري تأيلوم. أبي كل الأرومي حلا في بيروم حدارن حنة كتمانة كمتين بر عيدة شومة جنتي تقتلو من تتات بي بي سي كم زرقا قتو عيدة شومة أبي كما أبي من بر قزويو لو معلتي بتي توقع استقتلا مغتل حلا في بيروم حدارن حنة كل الأرومي كل الليل أبي بقرسو بزعوة بتي تموك عن بر كالمر الداتاي باللين لوم منستر مكل خال سودان ليتنال جنرال جمال عمر بسنك زغات محمام لبي اب دوب سودان كم زموت افنيا د سراو سودان حبيرو تي جنرال مستو مانصار منغستو زقال سعود قات تقاومتن مزراب ابرس كتما جواب زنبرلي اتحاد غاغاتيمو نسو بريزيدنت نبر عمر البشير كاب سلطانو دحر مرادي منستر مكل خال كوينو تمزيزو وراس زود نغسنت عباي بريطانيا لورد تشارلز بكورونا فيروس كم سلخف بيت صحفته فليتو تود 71 عامت لول ملكتات كوانتر ابد حنا كونتات تعنا كم زلو بيت نغسنت زوص مغلص حبيرو ابز حزوان مس بعلت بيتو ليلتي كاميلا اب سكوتلاند ابزرك بيت منغستوش ولوم أبزي خمس حجز لنا وقص علي معالجة الزراعي وان مدمان رسوم المحلو حبريت عبد ليلو كابسون حبريت عتاتن رسوم كمية حلو بمسرتجن سبعتنا من تيسون حبريت عيزر قحو دستا قبل مدن نصعب الدليلو لبدا كورونا فيروس نعلمنا أن يغوان ربشوان بزلل بزوان معرة معرة فيروس كل إحمام رسخون زلو سنو حبريتا ويكعانا حسوت حبريتا نزد ما أيو ود بتعن عالم كمتنت فيروس بانديميك ويد ما عالم أو لبدا يلوزاوجو مس كورونا فيروس تزاميدوم نزن الزحو زي حقا وحبريتا تاتكا إنفوديميك ويون لبدا سنو عزينا كبل زغلتو
اتي تكال مزيلا بدا بزي تحاحاز نزي زرقو حوزي حق او حبريتاتات نا تخطات لازك العلو امر باب حبريتو ميز باسترز زبل جاتس اللو اب جوجل WHO ميز باسترز زبل بمقلاش نزي جاتس كترخبو تخلو نمخانو سبات نمن تايوم سنو حبريتاتات زرقحو قليوم زي حق او حبريتاتات نبحاد مرباب حبريتا ويكا نبحاد نا يوتيوب چانل تويكم نت صحف كتن ببو ويكا نت فيديو كتري ومو اتومون ننتنايت مرباب ويكا نا يوتيوب چانل كا بمو عوعي ويدما كاب ادفرتايزمنت جنزب كرخوي لوم زقبرو ويو كالو تخاء بوليتكاو مخصب نمركابي لوم زي حق او حبريتاتات زرقحو قل سبات دما كمبوازا ويدما نقيعة زي حق او حبريتاتات اما حبرو من رخبيتات زرقحو لو كالوت كعا أب العليمة ورادر تيناي نقدة تكالات أب عداقان مهساي سنو حبريتاتات زرقو حلو سلازي زخوانا حبريتا قد من خالوت مكفالكم انتاخت قبرو لكم حدا فلفلنا يتحبريتا من مخانو تساري ولاقوا نتمل اختزل أخلكم سب التأمنو وانتخونا فلما نتحبريتات زرق حسب جن زي إما نكخوني خيل سلازي نتنا باخوم زل آخر سب تراي زي كونا زقدس فلفلنا يتحبريتاون كتفلت ويق باكم قال اي حدا حدا غزي تحبريتا مولو نمولو جيغا زي كخوني خليو اب حدا صحف بزو حبريتا مزهلو تامن كخون امونغو حق او حبريتا كحوسي خل زي مالت كن مولو تحبريتا حق يو مالت يكونن سلاز خونه اب حدا صحف ويك ع فيديو حدا ويك لت حق او حبريتا سلاز رخبكم كتامنو ويبلكمن نحد حد حبريتا بدق ريخوم اتصاريو سالساي اتحبريتا ازي سمعت قسقس ديو اخوريكم احزينكم ويكع احقسكم دو نابنت ابزحمقنا يلبدا وانزي مدحانيت كمسترخبا زغلص حبريتا تنبيبكم ازيكم كتحقوسو بحرياوي انتخونا نزي سمعتكم قسقس حبريتا مسترخبو دويلكم كتحاسبو يزغبا سمع حبريتا بقليلو الزرقح لسمعت دك سبات قسقس بمخانيو سلازخونا دما كمزي عينت حبريتا كتريو كلخوم بطرطاره مزنو قدمنت حبريتا نخالوت مكفالكم كتتصاريو فتنو كمزي زي امسلا زينا ومنات منشتات زينا تكالاتنا قلي حمودو لكم حتتو ابنا مودات امدبنا بزحنا لنا تظهركم تخاتلتنا بكتما شيرن داس لا سي اب استفلا لي سرعه سنت بزنطف منسيات ام كل خال كورونا فيروس يحجز يزولو حبره سبنا من قحيو يا عمو خمزلو نبي بسغليصم نزغوسغاس كبز كايد زلو سنت بباين ميكيل ارغاين غزا رايان كوينوم تلاب عنت تحمام من مكل خليون بزي ما تزنت مزمركا نبهزبي اقربو مالو كابك تما سرنا سلاسة مختين خورنا زبل مناسي كينت حوابيرنا أبير محسب مالت أب سب زبوز حمون نايد محسب ون دا مهرنا نايد محسبين مسافاتم دا تحابرنا دا جزء أنا ون بعنا سامنا ماين نقربنا ينزلنا من محلار كتما سرنا سلاسة من يدقفنا يزلو زوبا ون بعلوت من محلار يدقفنا يزلو من مح تعنات أيون يدقفنا يزلو خورنا زبل كادر في درفنا لنا كابين منغست كلل تگراي كورونا فيروس مكلخال وان حصص واج ويد ما ساعات اتوتو او اوجلو دكتور دبرتين نز ملكت صباح مجلس خبيو كبرات تخاتلتنا نلوم يزدلنا يا مدبات نزي مسل نيرو توسخ وانا وزعباتات مركب امر باب حبريتانا www.bbc.com/tigrinya كومونا بناي فيسبوك ادراشانا bbc نيوز تگرينيا اختكاتلو نعدمكو مسو حد مدبات اخلي صغاي كيلا تكنيك اوسكار بونغا مسخم زمسخو هبتمول يوحنسي صباح بستفلي تصحن الرخابينا سلام صفون ليتي دحن حضروا